اڄ عيد مزا ٿيندا وڏا مزا ٿيندا مزا ٿيندا وڏا مزا ٿيندا اما اٿ اڄ عيد اما اٿ بک لڳي آ سيون ٺاهي ڏي مونکي اٿ اي اٿ وڏي ڏينهن به شيطاني کان نٿو مڙين پيو. صبح مردان سان ڇا هاڻي مان چوانء، وات ٿو وڃي خراب. امان مون کي سيون پچائي ڏي. هونء ته ڏينهن منجهند تائين وات پٽيون ستو پيو هوندو آهيان، اڄ وري ڪهڙي آفت آئي آهي تنهنجي ڪا. امان مان اسرن جو جاڳيل آهيان، مان يڪي انتظار ڪيو آهي ته امان ڪڏهن اٿندي، امان ڪڏهن اٿندي، اڄ عيد آهي، عيد جي ڏينهن به تون ستي پئي آهين. ڏاڏي هوندي هئي ته اها به سوير اٿندي هئي اسان کي خرچيون ڏيندي هئي تون ته الائي ڪئين آهين. پيء پٽ ڏاڏي جا ديوانا هو مان ته توهان کي ڏنڀ ڏنو آ ڄڻو. عيد عيد نا ڪرو عيد گذر جائي گي سوئيان هاٿون سي نه کائو مهندي اتر جائي گي ڊبي ۾ ڊبا ڊبي ۾ ڪيڪ ميري سهيلي ڍيٻري لاکون ۾ ايڪ. عيد جي هن پر مسرت موقعي تي توهان کي ۽ توهان جي گهر وارن کي دلي عيد مبارڪ. توهان جي پياري سهيلي ننڌڻڪي. ڪنهن ڏنو اٿئي؟ سهيلي آ مانجي ننڌڻڪي. چوڙيون، لاڪيٽ ۽ پايل به ڏنئي ۽ ڪارڊ به ڏنئي. تون ڇا ڏنس؟ ڪجهه به نه. امان پئسا ئي نه پئي ڏي. عيد گذري وڃي ته پوء مان ڪجهه ڏينديمانس. ابا چنٽو هي وٺ. موران وارن ڏي عيد ڏئي اچو. پهريون مان سيون کائي پوء وڃان ٿو. تون مان کان رکندينء ئي نه. نڀاڳو ٻار پينگهي ۾ پڌرو. هي سڄو ٻاٽو مان کائيندس ڪن توهارو پڻهين کائيندو. وڃ وڃي پاڙي کي عيد ڏئي اچو. ذليل نه ڪر. پهريون موران وارن جي گهر وڃجانء. مينديء سان تون پنهنجو نالو لکيو آ منهنجي هٿ تي. مينديء سان تون پنهنجو نالو لکيو آ منهنجي هٿ تي. ساهڙين کان لڪائجانء او ڪنهن کي به نه ٻڌائجانء مينديء سان تو پنهنجو نالو لکيو آ منهنجي هٿ تي. خيال سان لٽن کي نه هڻي وجهين ميندي ايتري چري به ناهيان. بلي آئون جو هڻي وجهين ته پوء تنهنجا ڪپڙا پائي ويندس مان عيد نماز تي. امان مان کي اهو ڪپڙن ۾ اڳٺ وجهي ڏي ته مان عيد نماز تي وڃان. ابا تو واري جوڻي ڪاٿي آ جو لٽن ۾ اڳٺ به توکي ماء وجهي ڏي. ڏاڏي ان ويچاري کي مٿي ۾ سور هيو سمهي پئي آ. ابا هي گهر به نه هليو مٿي ۾ سور آ ته ستي پئي آ. هن جي ماڻس گهرون اچي ڪري ڪم ڪندي نه. اهو ته مان جيئري آهيان جو اڃا تائين ڪيانء ٿي. مان مري ويس پوء ته پنهنجي ڀاڳن کي چئجانء. پوء الائي تنهنجي ڪندي به الائي نه. آئي تون به نئين پرڻجي آئينء ته بي ارڪاني هئينء. ٻيو ته ٻيو وار به مان رکيامانء. هائو چاچي شاڪان تي ايمان آڻي. ابو هي ڏسو با نامنو مائي ڪلهوڪو ڏهاڙو آ ته توکي مان اٽو ڳوهڻ سيکاريو جوئان ڪڍندي ئي مانء ٻوهاري ڏيڻ سيکاري مانء هر شيء ته مان سيکاري مانء الائي ڪهڙو دؤر اچي ويو آ جو ماڻهن کي ڪئي به ياد ڪونهي ڪا. امان ڪئي ته مان به ته لوڙيان ته اٿي نه هيس به جوان نه جڏهن توهان کي پرڻائي آيا هئا هجان ها ماء جي گهر ۾ ته سڀ ڪجهه سکان ها نه توهان وٽ کڻي اچي سکيس ته پوء شاشي پيو. ٻي ڪا وٺو ها ته اها توهان کي ڏينهن جا تارا ڏيکاري ها. مان ته اڄ تائين توهان سان لوظ به ڪونه ڪڇيو آهيان. الله جي وڏي ڏينهن تي به گهر ۾ جهيڙو آ. آهي ڪو آواز پاڙي ۾؟ ڇڙو توهان ٻٽي ڪولا ٿيون ويٺيون آهيو. امان منهنجا لٽا استري ڪيا هيئي؟ نه ملي سگهيس دانگي تنهنجي ٻوٿ سان. بجلي هلي وئي. هونء به مان کي ڪنهن کان چڱائي ڪونه پڄندي، ڀلي ماء ئي ڇو نه هجي. لک لعنت نه هجئي، وڏي ڏهاڙي به ڀونڊو هجئي ماء جي طرفون. هتي ته توهان کي نخرا آهن، اتي وري ڪري وڃي ڪري ۽ ڪم به ڪيو ٿيون، اتي وري مڙسن وٽ اگهام جو به اٿيون، باقي هتي لٽا به ماء استري ڪري توهان جا. نڀاڳا لٻ نه، ماڻهو سمجهي ويندا ته کاڌل آ. هاڻي مٿي هڻڻ کي ڇڏ مان ڪا سيون کڻي آ، ڪڻا کائي ڪري نماز تي به وڃڻو آ. هونء ته ڪونه ٿا پڙهو، وڏي ڏينهن الله جي به آرس اٿئو. خبر آ خبر، جيڪي مصلا تون ڳاريا نماز پڙهي پڙهي، پاڻ پڙهي ڪونه وري مانکي ٿي چوي. ها پوء تون گهر جو ڪم ڪار ڪر، مان ويهي پڙهان ٿي نماز. قيامت ۾ ٽنگي پئي هوندينء ٽنگي، دلجاء ڪر، وڏا ڪم آهن توکي، ڇڙو ٿي بهانا، ٻه لولا ماني جا ٿي پچائين، سڄي گهر جون ڪنڊا ڪنيون لڳيون پيون، نه پوچو نه صفائي ڪجهه به ڪونهي. گهر ٿي ماڙي، مان هاڻي پوچا نه ڏنا آهن. ڪتي واري راش بند ڪر، سيون کڻي آ وڃي. وٺ بول ڀر. ٻار ٿي ريجهائين ڇا؟ هي ڇا ڪڻا آندا ٿي؟ پوء پاڙي ڏي نٿي منجهان، تون ويهي ۽ ڍؤ هڻ. جيڪا شيء اچي ٿي ته تنهنجي بول ۾ آ. حرام جو مان هڪڙو گرهو به هڻان ٿي پئي. هائو هائو مان کي خبر اهي، اڌ کائينديون آهيو اڌ پچائينديون آهيو. امان مان پهريان مان مون کي ڏي. وڏو مايان ڪن تون. امان تون پهريون مان کي ڏي. حياء ٻنهين کي ڪونهي ڪا. پرائو ٻار اڃا عيد مس ڏيڻ آيو آ وانداريو به ناهي ٿانء ته امان مان امان مان. ڪڏهن سيون کاڌيون اٿئو ڪڏهن نه کاڌيون اٿئو. امان توکي پچائڻ به ته اچن نه. امان تو واري هٿ جون کائي کائي ته بيزار ٿي آئون. ٻاهريون واريون ڏس ته ڪيئن پچليون هن. شرم ته نٿو شيو وات هڻندي. اهڙا هو ته پاڻ پچائي کائو نه. هونء به چوندا آهن ته گهر جي مرغي دال برابر. تان گهر جي شيء نٿي وڻي پئي. آئي مورا ٻار ڇا ڪان آيو؟ عيد ڏئي ويو ڇا؟ هائو چاچي ڏسي نٿي پئي ته اهي سئين ڪڻن کان ٻئي ماجهه مٿو ٻلي وانگي ٿا گهرن. ماکان به ڪڻا رک امان، رات به هڪڙي ڊرگڙي کاڌي آ، هيانء ٿو پٽجي پيو. چاچي تون ته ننڍڙن کان ننڍڙي آن، ڇا ڪڻا ٿيا آهن سئين جا ته هوء معتبر هت ٿي گهري، هن مومل کي ڏيان ڪن هن کي ڏيان، ڪهڙن کي مان پڄايان. ٻيهر پاڙي وارن ڏي موڪلينداسين چورائي ته جڏهن عيد موڪليو ته چڱي ڪري موڪليو نه ته نه موڪليو. آئي توکي شابس آ، ماڻهو کلايون نه پاڻ تي، مان کي بس آ، تهان ئي کائو الله تهان کي بشڪي ڏي، هونء به گهر جي ڪهڙي شيء ۾ مانجي اميد هوندي آ. جڏهن چپو عيد نماز تي ويندو نه پوء اسان تيار ٿيڻ شروع ڪنداسين. مان الاهي ڊريسز پيون آهن منهنجون شادي واريون نيون نيون پوء مان ڏيکارينديمانء مون کي ٻڌائجانء ته مان ڪهڙي پايان. ها مان به پنهنجو جوڙو ڪڍندم نه پوء پائينداسين پوء وري اهو. امان تون ته ويهي ڇڙو لٽا مٽ، نه گهر جي سوچ نه ڪم ڪار جي. هن ڇوري جو گهر به ڪونه هليو. مستانن جو گهر هونء به نه هليو. شام متان منهنجون سهيليون اچن، انهن جي لاء چانهه پاڻي جو بندوبست ته ڪجو نه. آئي مان پنهنجو ڄنگهان وڍيان ٿي، پوء کوڙ گوشت ٿي پوندو تهان کان. هوڏو مينهن مڙئي ڪونهي ته صبح ڪائو چانهه پيتي آ، پر هن جون سهيليون ٿيون اچن معتبر جون چانهه پيئڻ. توهان سڀني کي چنٽو جي طرفان عيد مبارڪ ۽ خير مبارڪ به. مان عيد ٿو ڪيان لول به ٿو کاوان رانديڪا به ورتا آهن خرچي به ملي آهي مان کي توهان کي ملي آهي خرچي توهان کي نه ملي آهي خرچي هل صرف مون کي ملي آهي مون کي خبر اٿو امان به پنج روپيا ڏنا ۽ ۽ بابا مون کي ڏهه رپيا ڏنا. مون وٽ معنيٰ گهڻا ٿي ويا؟ هڪ، ٻه، ٽي، چار، پنج، ڇهه، ست، اٺ، نو، ڏهه، 11، 12، 13، 14، 15 رپين جي خرچي. وري هاڻي مامن ڏي به ويندم نه پوء اهي به ڏيندا مان کي خرچي. عيد مبارڪ. ابا عيد مبارڪ هجيو. اسان شادي شدن جي ته ڪا عيد ئي ڪونهي ڪا. نڀاڳيون رنا سڄو ڏينهن ڳياڙي ٿيون هڻن، وڏو ڏينهن به نٿيون ڏسن ته الله جو ته اڄوڪو ڏينهن چپڪيون نه نه اڄ ته وري وڌيڪ هڻنديون، اڄ انهن جا پورا جيڪي پراڻا سور هوندا اهي به جاڳندا. تون مان سان پر هيئن ڪيو، تون مان سان چوٿين سال ناجائزي ڪئي، عيد ڪرڻ ڪڏهن به نه ڏينديون. جيستائين ڇڙا هو نه ڀا انجواء ڪري وٺو. پوء الائي ڇا حياتي الائي انجواء ڪري سگهو به الائي نه. مان جي طرفون غلام بيگ جي طرفون توهان کي دل جي گهراين سان عيد مبارڪ هجي. جوان ٿي مڙس ٿي ڪري ڪم ڪيو عيد انجواء ڪيو. ڪرونا آهي ته شا شي پيو. ڪرونا کي ڇا هاڻي گاريون ٿو وڃي وات خراب. عيد ڪيو عيد متان پاڻ کي جيڪو آهي سو ڀاڙي ڪري ڇڏيو اٿو. عيد مبارڪ. عيد مبارڪ. شاھ جي مبارڪ. ويندا هئاسين هڪ ٻئي ڏي ايندا هئاسين موران ڏي ويندي هيس نوران ڏي ويندي هيس زيبي ڏي ويندي هيس ڪاڏي به ڪونه ٿي وڃان پئي ۽ هي مڙس جيڪو آهي سڄو ڏينهن حڪم ٿو هلائي پيو ته هي شيء مان ڪري ها هي شيء ڪري ها شاھ جي سان عيد مبارڪ عيد ته ٻارن جي هوندي آهي هاڻي چنٽو آهي لول وٺي کائي ٿو رانديڪڙن سان کيڏي ٿو هنن ٻارن جي عيد اهي مان شادي مان ٻڌايانو ٿي پئي، شادي کان پوء ڪا عيد ڪونه اٿو. ڇڙو جيڪو آهي سو ساورن جا ميڻا ٻڌ، انهن جون جيڪو آهي سو جڏهن کان چوري پڪتي آهي، ڪڪڙي واري ته پاڙي ڏي به نٿي وڃي سگهان پئي. ٻوٿ ئي لهي ويو آهي مانجو، ڪهڙي ٻوٿ سان وڃان. بس غربت جي ڪري اهو غريب ته نه هجي ها نه ئي مان ڪڪڙيون چورايان ها نه ئي مان اڄ هن جيڪو آهي سو هتي ويٺي هجان ها اڪيلي ويٺي آهيان ڄڻ ٻلي وانگي ڪو نه اچي ٿو نه وڃي ٿو هجي رها ئي نه مامي به اهو هڪڙو پٽ آهي اهو به ڄڻ نپٽري جهڙي آهيان ڇورو به ڪنهن ڪم جو ئي ناهي توهان کي توهان ڪيو ٿا الله توهان کي حياتي ڏي توهان عيد ملهايو ابا توهان کي عيد جون مبارڪان شن توهان کي جيڪو آهي سو الله بختاور ڪري الله ڪري توهان جيڪو آهي پنهنجي زندگين ۾ ڪامياب ٿيو عيدا ملهايو خوشيون ڪيو.